ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي ٺل مان خبر ڏينداسين. ٺل ۾ ايس يو پي پاران ۽ جدوجهد ايڪشن ڪميٽي جي اڳواڻي ۾ بحريا ٽائون جي ڪيسن ۾ اسير سيد زين العابدين شاهه جي ڪيسن مان آزاد ٿيڻ تي سندس جي شان ۾ آجياڻو تقريب ڪوٺائي وئي. جلسي تقريب کي سيد زين شاهه، روشن علي ٻرڙو، ليڊيز ونگ جي سربراهه شيبا مغل، ڊويزن اڳواڻ زريت بجاراڻي، محبوب علي ۽ ٻين شرڪت ڪئي. تقريب جي شروعات تلاوت قرآن پاڪ سان ڪئي وئي. جمال جوش ٻرڙو جلسي تقريب کي آجياڻو پيش ڪندي چيو ته سيد زين شاهه اسان وٽ پهتو آهي ته اسان سمجهون ٿا اسان وٽ رهبر سنڌ پهتو آهي. اسين سيد زين شاهه کي سلام پيش ڪيون ٿا. جنهن پاڻ کي گرفتار ڪرائڻ پيش ٿيو پر سندس مٿان ڪوڙا ڪيس ثابت نه ٿي سگهيا جنهن ڪري عدالتن پاران مجبور ٿي سيد زين شاهه کي آزاد ڪري ڇڏيو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.